ڪربلا حسين بن علي جي زيارت ڪرڻ. خبر ڪيئن پوي زيارت قبول آ يا نه؟ سائين جن چون ٿا، منهنجي پاسي ڏسو نظر الله جا. سائين جن چون ٿا، حسين جي قبر جي قريب پڄين. حسين جي قبر جي قريب پڄين، اکين مان ڳوڙها اچي وڃني. سمجهي وڃجان تون پاڻ نه، منهنجي ڏاڏي زهرا گهرايو اٿئي. صادق امام فرمائن ٿا، مجلس حسين به ڪربلا ٿئي. چئي ٿي تنهنجا ڳوڙها ضايع نه ويندا آهن، اما زهرا پنهنجي رومال ۾ کڻندي آ. يا زهرا يا زهرا. ايران جو هڪ وڏو عالم دين آ، ويو ڪربلا حسين بن علي جي روضي تي. هيء ڪربلا جي ڄاري امام حسين جي روضي جي ڄاري ۾ هٿ وجهي ڪري چئي ٿو، مولا اڄ خبر پئي آ پٽ وڏا پيارا هوندا آهن. الله ڪنهن ٻئي جو محتاج نه ڪرئي هائي ڪئي ٿئي مجلس حسين ۾. چيائين پٽ وڏا پيارا هوندا آهن. هڪڙو کٻي سمهاريو ٿئي ٻيو سڄي سمهاريو ٿئي. الله ڄاڻي اها بي بي ڪاٿي ستل آ جيڪا چوندي رهي بابا توکان پوء سڪينه کي ننڊ نٿي اچي. يا زهرا يا زهرا الله ڪنهن ٻئي غم ۾ نه روئاري يار. عمر آ منهنجي سائڻ جي 4 سال. ۽ ڏک انبار ڏکن جا. مان هڪڙي مقتل جي ڪتاب ۾ پڙهيو آ، ڪنهن پڇا ڪئي امام سجاد کان، مولا توهان جي بابا جي جسم ۾ گهڻا زخم آ؟ مولا جن فرمائن ٿا، او بنده خدا نه تون رو نه مون کي روئار. مولا ڏسيو ها، امام جن فرمائن ٿا، بنده خدا جيترا قرآن ۾ حرف ها اوترا بابا جي جسم ۾ زخم ها. او ڪنهن تير هنيا ڪنهن نيزا، مان چوان پٿر حسين کي به لڳا، تير حسين کي به لڳا. مان چوان مولا تنهنجي سائڻ سڪينه کي به ڪربلا کان شام تائين جنهن کي وڻي پيو ماري پيو. جنهن کي جيترو وس لڳي پيو منهنجي سائڻ کي ايترو ماريندا ها. روايت وارو چئي ٿو ته ايترو سائڻ سڪينه کي ماريندا ها، منهنجي سائڻ نه کٻي سمهندي هئي نه سڄي سمهندي هئي. يا زهرا ماتم ڪر من هنج چئي عزاداران مظلوم ڪربلا نه سڄي سمهي نه کٻي سمهي. زندان اهو مليو جنهن زندان ۾ ڇت نه هئي. زندان اهو مليو جنهن زندان ۾ ڇت نه هئي. مولا سجاد ڀيڻ سڪينه کي چوندو هو، ڀيڻ سڪينه! جي شاهه مدينه! ڀيڻ سڪينه سڀ بيبيون ڀت جو اولو ڪري ٿيون ويهن، ڀيڻ سڪينه تون ڇو نه ٿي ويهين؟ رڄ روئي ڪري چوندي هئي، سجاد ڀاء ڪيئن ويهان بابا جي قاتل تازيانه هنيا، او سجاد منهنجي ڪنڊ زخمي آ، سجاد بابا جي قاتل ايترو ماريو ها. روئڻ وارو هڪڙي اتي روايت روڪي جملو ٿو چوان، روئڻ وارو ظالم ايتريون ڪي چماٽون هنيون هئس نه، بابي جي قريب ويندي هئي، نه چوندي هئي بابا بک لڳي آ، نه چوندي هئي بابا پياس لڳي آ، بس اهو جملو چوندي هئي بابا توکان بعد شمر ايترو ماريندو هو، او بابا منهنجو رخسار زخمي، بابا تنهنجو قاتل مون کي ماريندو هو نه، ان جي هٿ ۾ لوهه جي منڊي هئي، بابا سڪينه کي ايترو ماريندو هو، نظر ختم ٿي وئي آ، او بابا چئن سالن ۾ ڪا ٻڍڙي ڏٺي اٿئي، يا زهرا! يا زهرا مجلس عزا ڪربلا بڻجي وئي آ، اجرڪم علي الله. عبدالله شامي چئي ٿو مان جڏهن ويم بازار ۾، پهتو شام ۾، چئي ٿو مان ويم بازار ۾، ڏٺم ته ديوارن تي خون لڳل آ، مان ڪاسائي کان پڇا ڪيم، قريب وڃي، اري يار ٻڌاء ته سهي ڪڏهن کان توهان جانور ڇت تي ذبح ڪرڻ شروع ڪيو؟ هو مؤمن آ عبدالله چئي ٿو ٻڌاء ڪڏهن کان جانور ڇت تي ذبح ڪيا اٿئي؟ چئي ٿو اسان به مؤمن آهيون جانور نه ها ڪجهه ڏينهن پهريان هڪ قافلو گذريو هو جنهن جا هٿ ٻڌل ها مسلمان جهول ڀري پٿر کڻي انهن بيبين کي هڻن به پيا اهي ٻيو ڪجهه نه پئي چون نه ماريو مان علي جي ڌيء آهيان. يا زهرا! زندان شام ۾ بس هڪڙو ويڻ ڪري ها، هاء او منهنجا مظلوم بابا، هاء او منهنجا ڪنهن کي ڪجهه نه چوڻ وارا بابا. روئڻ وارو بابا بابا ڪري روئي ها نه. اتان هڪڙو قافلو گذريو، ڪجهه ننڍڙيون نياڻيون هن، سهيليون هن، اتان گذريون. انهن جو ڏٺو ته هڪڙي قيدڻ، چهري تي زخم، ڪرتو جليل، ڪنن مان خون، ڪنن مان خون، مان جملو نه ٿو سمجهائي سگهان، ڪنن مان خون، روئڻ وارو، اهي ننڍڙيون نياڻيون پڳيون قريب پهچي ڪري چون ٿيون، او ننڍڙي قيدڻ ڪير آن؟ چئي ٿي مان مديني جي بادشاهه حسين جي ڌيء آهيان. چيائين هي ڪهڙي بادشاهه جي ڌيء آ؟ مون کي ڏس مان به بادشاهه جي ڌيء آن. مون کي ڪنن ۾ در، لباس نئون، تون ڪهڙي بادشاهه جي ڌيء آن؟ سانئڻ سڪينه روئي ڪري چئي ٿي، طعنا نه ڏي، بابي پارايا ها، شمر لاهي ويو ها. هي ننڍڙيون نياڻيون مانوس ٿي ويون. بي بي سڪينه کي جو ڏٺئون نه روئيندي، هي نياڻيون چون ٿيون پيون، قيدڻ نه گهٻراء، ڪجهه ڏينهن کان بعد نئون لباس آڻينديس، نوان در آڻينديس. روئڻ وارو ڪجهه ڏينهن کان بعد ننڍڙيون واپس آيون، نوان لباس کڻي آيون، نوان در کڻي آيون، يا زهرا جيڪي پٽڻ جا عادي آهيو. نوان لباس کڻي آيون، نوان در کڻي آيون، چونديون ٿيون وطن هتي هڪ قيدڻ ويهندي هئي. آيون سائڻ رباب وٽ، روئڻ وارو ڇا ڪيفيت آ، بي بي اس تي ويٺي آ، چئي ٿي هاء منهنجا مرشد حسين. روئڻ وارو پهتيون سائڻ زينب سلام الله عليها وٽ. روئڻ وارو بي بي زينب ٿي پڇي، ڪنهن کي ٿيون ڳوليو؟ روئي چونديون، هتي هڪ قيدڻ ويهندي هئي، او جنهن جي ڪنن مان خون وهندو هيو، اسان ڳوليون پيا لڀي نه ٿي. روئڻ وارو لڀڻ جو نالو آيو، بي بي ايئن رني جيئن سانوڻ جو مينهن وسندو آ. روئي چوندي ٻيان ڏينهن آ، اها مري وئي آ. روئڻ وارو پڇا ٿي ڪري ڪهڙي ڀاء دفنايس؟ چيائين اهو جيڪو زنجيرن ۾ جڪڙيل آ. روئڻ وارو امام سجاد وٽ آئي پڇا ٿي ڪري قيدي ڀيڻ کي ڪيئن دفنايو اٿئي؟ يا زهرا! متان ڪنهن جي ڍڪ ۾ مولا سجاد ويٺو هجي ۽ چوندو هجي تو منهنجي سڪينه کي چماٽون لڳندي جو نه ڏٺو؟ يا زهرا! پڇا ٿيون ڪرين قيدي ڪيئن دفنايئي؟ روئڻ وارو امام فرمائي ٿو، ائين ڪيم جيئن مولي گل کڻندو آ. او پڇندو.